السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، سفر ہی کروں تے نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی۔ سب توں پہلے موسم، اڄ اسلام آباد دے وچ دھپ نکتی کھڑی ہے، لیکن حبس تے گرمی موجود ہے تے آس پاس بدل وی ہن، ہو سڳدے کہ بارش تھیوے شام کوں کہیں ویلے، ݙینہہ کوں تھی سڳدی ہے۔ مانسون ہے، پتہ نہیں لڳدا، اچانک بدل جمع تھیندن اور بارش تھی ویندی ہے۔ اس توں علاوہ مانسون دا جیڑھا اے سپیل ہے، ایں سپیل نے اچھا خاصا نقصان خیبر پختونخوا دے وچ خاص طور تے پڄائے۔ خیبر پختونخوا دے وچ جیڑھا نقصان تھئے، او ناقابل تلافی نقصان آکھو تھی چکے لوکیں دا۔ جیڑھا جانی نقصان تھئے، اوندی کوئی حد کوئی نہیں۔ محکمہ موسمیات نے خبردار کیتا ہوئے 21 اگست تک، جی ہاں، 21 اگست تک جیڑھا ہے صورتحال راہسی ایویں۔ محکمہ موسمیات دے مطابق اڄ توں اسلام آباد دے وچ وی بارش تھیسی، نال بلوچستان دے علاقے موسیٰ خیل، لورالائی، بارکھان، سبی، ڈیرہ بگٹی وچ وی بارش متوقع ہے۔ ژوب، نصیر آباد، خضدار، آواران، لسبیلہ وچ بارش تھیسی۔ پنجاب دی ڳالھ کروں تاں راولپنڈی، مری، گلیات، جہلم، اٹک اتے چکوال وچ بارش دا امکان ہے۔ گجرات، گوجرانوالہ، سیالکوٹ تے نارووال وچ بارش متوقع ہے۔ لاہور، سرگودھا، خوشاب وچ وی گرج چمک دے نال بارش تھی سڳدی ہے۔ شیخوپورہ، حافظ آباد، قصور، اوکاڑہ، فیصل آباد تے سرگودھا وچ وی بارش دا امکان موجود ہے۔ خوشاب تے اوندے آس پاس دے علاقیاں دے وچ وی بارش تھی سڳدی ہے۔ سرائیکی وسیب دی ڳالھ کروں تاں ڈیرہ غازی خان، ملتان، لیہ، بکھر تے راجن پور وچ وی بارش دا امکان ہے پیا۔ سندھ والے پاسے آویجے تاں کراچی، بدین، دادو، میرپور خاص، تھرپارکر، عمرکوٹ تے مٹھی وچ وی بارش متوقع ہے۔ خیبر پختونخوا والے پاسے آؤں، خیبر پختونخوا دے وچ جیڑھا ہے وݙا نقصان کل بنیر وچ تھئے، سوات وچ تھئے، انہاں جہیں تے ول بارش دا امکان ہے۔ اڄ سوات وچ، دیر وچ، چترال وچ، کوہستان وچ، شانگلہ وچ، بٹگرام وچ موسلادھار بارش تھیوݨ دا امکان موجود ہے۔ ایبٹ آباد، مردان، مانسہرہ، ہری پور، مالاکنڈ تے باجوڑ وچ وی بارش متوقع ہے۔ خیال رہوے جو کل مالاکنڈ ڈویژن خاص طور تے شانگلہ وچ وی تے ول بنیر وچ تاں بہت زیادہ نقصانات تھئن، سوات وچ ہی تھئن، مینگورہ وچ، سیدو شریف وچ تے باجوڑ وچ وی اچھا خاصا نقصان تھئے، کل جانی نقصان وی تھئے تے اڄ وی اتھاں بارشاں ہن، خدا خیر کرے۔ پشاور، مہمند، کرم، صوابی، نوشہرہ، کوہاٹ، کرک، بنوں تے ہنگو وچ بارش متوقع ہے۔ وزیرستان دے وچ وی بارش تھی سڳدی ہے تے گلگت بلتستان دے وچ وی بارش دا امکان موجود ہے۔ ایویں آکھو اڄ پورے پاکستان دے وچ محکمہ موسمیات نے جیڑھی پیش گوئی کیتی ہے آوݨ والے 24 گھنٹے وچ، اے بارشیں دا جیڑھا سلسلہ ہے اے جاری راہوݨے 20، 21 اگست تک۔ خدا خیر کرے، اے اڄ وی بارشیں دا امکان ظاہر کیتا ڳئے۔ حبس تے گرمی ہر جاہ تے ہے۔ اے موسمیاتی تبدیلی ہے۔ مانسون دا جیڑھا آخری سپیل ہے، اے ٻہوں زیادہ نقصان کر کے ویندا پئے۔ ہݨ آؤں نقصانات والے پاسے، کل بنیر وچ جیڑھا نقصان تھئے، اوندا میں تہاکوں حال ݙیواں تاں بنیر دے وچ پیر بابا، گوکنڈ، چغرزئی وچ سیلاب دے دوران 213 لوک جیڑھا ہے او جاں بحق تھئے۔ ریسکیو حکام ݙسے جو بونیر دی تحصیل گدیزی جیڑھی ہے، اوندے وچ 150، گوکنڈ دے وچ 25، چغرزئی وچ 38 افراد جاں بحق تھئے۔ بونیر، پیر بابا، بیشونی، ملک پور، بھٹائی، گوکنڈ، چغرزئی وچ ریسکیو آپریشن اڄ وی جاری ہے۔ بونیر، پیر بابا دے وچ درجناں گݙیاں، مکانات تے دکاناں سیلاب وچ وہہ ڳئن۔ ڈی ایچ کیو ڈگر، ٹی ایچ کیو باچا قلعے وچ درجناں لاشاں اینجھے ویلے وی موجود ہن جنہاں کوں شناخت دے بعد انہاں دے لواحقین دے حوالے کیتا ویسی۔ ریسکیو حکام اے وی ݙسیے جو ڈی ایچ کیو ڈگر ہسپتال اچ ترے، ڈی ایچ کیو باچا قلعہ اچ 18 لاشاں حالی تک وی موجود ہن۔ ڈی ایچ کیو ڈگر اچ 21 زخمی، ڈی ایچ کیو باچا قلعہ اچ 25 زخمی زیر علاج ہن، جیڑھے ایں سیلابی ریلے دے وچ زخمی تھئن۔ سیلاب دی وجہ توں کھڑی فصلاں تے باغات جیڑھے ہن، انہاں دا وی شدید ترین نقصانات تھئن تے نال نال جیڑھے جانور ہن، انہاں دے ڳویں، منجھی، بھیݙاں، ٻکریاں، لوک مال پالی پئن جیڑھے مرغیاں، او سارا سیلاب دی نذر تھی ڳئے۔ تے انہاں جہیں دے اتے خاص طور تے گوکند، چغرزئی، گدیزی اچ کئی مقامات تے سڑکاں جیڑھے ہن، او پاݨی اچ وہہ ڳئن، اوندے اچ پلاں وی شامل ہن، مختلف سکول، ہسپتال تے باقی جیڑھا انفراسٹرکچر ہے، اوکوں وی شدید نقصان تھئے۔ اللہ خیر کرے۔ اے ہن جناب موسم دی شدت تے موسمی تبدیلی نال آوݨ والے جیڑھے آفات ہن، انہیں دا حال حویلہ ہے جیڑھا میں تہاکوں ݙتے۔ خاص طور تے اے صرف بونیر دی کہانی ہے۔ گلگت بلتستان دی ڳالھ کریجے تاں گلگت بلتستان دے وچ لینڈ سلائیڈنگ تھئی ہے۔ شاہراہ بلتستان جیڑھا ہے، او سلائیڈنگ دی زد اچ آئی ہے۔ اسکردو توں گلگت تے پنڈی آوݨ والا جیڑھا رستہ ہے، اوندے چ پل او وہہ ڳئے۔ لینڈ سلائیڈنگ تے انہاں بارشاں تے ندی نالیں دے وچ جیڑھا سیلابی صورتحال ہے، اوندے نتیجے دے وچ جیڑھے لوک جاں بحق تھئن، انہاں دی تعداد 12 تھی ڳئی ہے۔ حالیہ سیلابی صورتحال اچ لاپتہ افراد دی تعداد ݙو ہے، پنج افراد زخمی تھئن۔ ترجمان گلگت بلتستان حکومت آکھیے جو ضلع غذر دے وچ سینکڑاں گھر منہدم تھی ڳئن، مساجد شہید تھی ڳئن تے سڑکاں تباہ تھی ڳئن۔ گلگت بلتستان دے چارے ضلعیاں دے وچ سیلاب نال تباہی تھئی ہے۔ متاثرین کیتے خیمے، راشن پیکٹ، ادویات تے ݙوجھیاں شئیں پہنچایاں ویندیاں پئن تے کجھ علاقیں دے وچ پہنچا وی ݙتیاں ڳئن۔ ڈیزاسٹر مینجمنٹ، ریسکیو 1122 اتے انتظامی عملہ جیڑھا ہے، او گلگت بلتستان دے وچ بحالی دے کماں دے وچ شریک ہے۔ اے ہے جناب صورتحال۔ باقی ویندے ویندے خبر اے ݙتی ونڄاں کہ حکومت نے اڄ توں پٹرولیم مصنوعات دی قیمتاں جیڑھا رد و بدل کیتا، او تھی چکے۔ ایندے وچ چنڳی خبر اے ہے کہ حکومت نے ڈیزل دی قیمت دے وچ لگ بھگ پورے 13 روپے دا، ایویں سمجھو، فائدہ ݙتے عوام کوں۔ 13 روپے ڈیزل سستا تھئے تے پٹرول دیاں قیمتاں برقرار رہسن۔ پٹرول دی قیمت 264 روپے 61 پیسے برقرار رہسی۔ ہائی سپیڈ اے ڈیزل دی قیمت جیڑھی ہے، او 12 روپے 84 پیسے گھٹا ݙتی ڳئی ہے۔ ڈیزل دی فی لیٹر قیمت 272 روپے 92 پیسے مقرر کر ݙتی ڳئی ہے۔ لائٹ ڈیزل دی قیمت وچ 8 روپے 20 پیسے کمی کیتی ڳئی ہے تے مٹی دا تیل 7 روپے 19 پیسے سستا کیتا ڳیا۔ مٹی دے تیل دی نویں قیمت جیڑھی ہے، او 178 روپے 27 پیسے فی لیٹر مقرر کیتی ڳئی ہے۔ قیمتیں دا اطلاق رات 12 وڄے کنوں تھی چکے۔ اے ہن سئیں راجدھانی دیاں خبراں۔ باقی حال حویلے خیر خبراں جیڑھے ہن، او تہاکوں ݙیسوں۔ ٻئی خبر اے وی ہے کہ فیلڈ مارشل سید عاصم منیر خیبر پختونخوا دے سیلاب متاثرین دی بحالی کیتے خصوصی ہدایات جاری کر ݙتن۔ پاک فوج دے دستے تعینات کر ݙتے ڳئن۔ پاک فوج بھرپور مدد کریسی۔ فیلڈ مارشل آکھیے جو فوج سیلاب متاثرین دی بحالی اچ بھرپور مدد کریسی۔ عوام دی مدد کیتے اضافی فوجی دستے وی بھیڄے ویندے پئن۔ خیبر پختونخوا دے سیلاب متاثرین دی بحالی کیتے ہک ݙینہہ دا 600 ٹن راشن وی سیلاب متاثرہ عوام کیتے مختص کر ݙتا ڳئے۔ Field marshal Syed Asim Munir cover of engineers کوں وی خصوصی ہدایات جاری کر ݙتن۔ سیلاب توں متاثر تھیوݨ والے پلاں دی فوری بحالی ممکن بݨائی ونڄے، اے ہدایت وی کر ݙتی ڳئی ہے۔ اے ہن سئیں خیر خبراں، باقی حال حویلہ خیر خبراں تہاکوں ݙیسوں، سیلاب دیاں وی، ملک دیاں وی۔ ساݙے نال رہسو۔ ویندے ویندے درخواست روز دی کار ایہا کریساں کہ ولاگ کوں شیئر کر چھوڑو۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھو تے یوٹیوب تے شیئر کیتی ونڄے، فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تے ولاگ کوں فیس بک تے شیئر کر چھوڑو۔ اگر اے ولاگ تساں ٹویٹر یعنی ایکس تے ݙیہدے ٻیٹھو تے ایکوں ایکس تے وی شیئر کیتا ونڄ سڳدے۔ یوٹیوب تے چینل کوں وی لازمی سبسکرائب کر چھوڑو۔ شام تک ݙیو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔